هاي الحركة. حركة ذكرتني ببعدين، ذكرتني بمقطع فيديو. بهالمطره وتجر ال spinner العينتين، كان راح وين؟ قبل لدياله. يلا، عافية عافية. هذا على عبد الله. هلا، وين رايحين؟ للسمك. السمك. شو صار لنا موسم ونص، ما ادري موسمين قاعدين. عشان استحقت نطلع الظهر، والله بأي ساعة؟ يا عظيم يا الله. السبت 12:20. ابو عباس عسكر، ابو عباس. عسكر عسكر. حلو ابو ادم. اجنبزك. اجنبزك اليوم. هذا لابس نظارة؟ وهسه وصلنا لكباب. اي. ناخذ الاكل. صور للسمك. ناخذ الاكل ونروح. هذا السمك. اكو هالقدوتها اصغر. ايوه، هذا عده من بالصندوق وذن برا. كمل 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 كمل. هذا المكان. رجعه منا اطلع، باوع عن نزله، على كيفك النزله اثنين. يلا اخوي، يلا يا عظيم. بسم الله. بعد لا صحك ولا اقول لك. مرتضى. يعني بشرفك مسوي دولمة، واحد يجيب دولمة وخلتنا نجيب كباب. ايش ما ادريني انا، ايش ما ادريني يجون ورانا. هذا كم انا قيس. اي والله حقك ابو ادم. دخل صعد العجينة بعد. يضرب يضرب بس بس شو اسمه. قوي قوي. يا الله. خلاص انقذتني بالمي. يا ناسي نسي، والله ناسي نسي. خليني اجيب ماي. انا هواي شغلات ناسيها والله. المكان الحلو. هالقد عالية. صار صدق مكان حلو صاير. حسبت هالقد عالية دياله. اي، الصعدة ما شاء الله هواية. حلو المنظر مو؟ شنو رايك ابو عباس؟ والله جو حياتي يخبط. شوف الاسبنرات، شوف الماي، شوف الخضار. للعلم قبل النزول جوا. اي. صعد على حكاية ب5 امتار صعود. اي، 5 امتار تقريبا. هدوء، ماكو بس الصوت مال عصافير. مو بس فوق، حتى جوهم لحد الآن أي حركة ماكو. عباس، شنو توقعاتك؟ اليوم اكو صيد؟ لا؟ والله اذا شوف قدامك، والله الصيد صعب بهالاجواء. والله صعب لان المي مرتفع. بس الجو حلو والله. الجو حلو بس المي هواي عالي. طب عباس، عيب عليك. والله لا عيب ولا ابد. والله عيب عليك. والله مو عيب علي، ليش عيب؟ شو مسوي اني؟ شو مسوي؟ خلينا ناكل كباب، راح تجيبون شو اسمه؟ دولمه؟ جايب رعد انا ويا من يجي. إيه، المن جابوها؟ هم جابوها. إلك. لا، ما جابوها، الدعايه علي. شلوني؟ اصلي. باع عليه صفر، تقول له باع هاي الحركه ايه. حركه ذكرتني ببعدين، ذكرتني بمقطع فيديو. عباس، انت نيتك مو صافيه. نيتك ولا صافيه. هذا بالاكل. صفيها، يعني ليش تحت فقرنا كلنا. جينا، قلت له مغيمه، قال لا الا نروح. يابا جينا ابو ادم، ساعة السوداء من جينا قعدنا. قلت لي مطار كان. قعدنا وما قعدنا وتلزمنا مطره اللي تريدها بخاطرك، وبهالمطره وتجر ال spinner العينتين كان راح وين؟ قبل لدياله. اي، وين المطره قامت جرت. او يد مطره يا اخوي، ونختل جوا القلم طوزات وما ينقر والله الطرفه. نجمع حساب، سوينا سقيفه. بس ذيك مو حاله، ذيك غير، بس صدق جوها كان حلو. طيب، اجواء حلوه من المطار وهذا. اي. بس كون اكو يكون شيت. عندك خيمه. خيمه، اي. لا شرى لا فجأة وش أربعة ينامن شلون؟ شوف يا هي تنزل جوا قوي. في ناس نامن يعني صادن هلاوي هزه بسم الله تيجي هو سهل. وانا بعد يا الله. ما بقينا شيء ما شغلناه. ولحد الان ما طلعت، شو وقت تطلع ما ادري. هذا الماء ما ناوي، والله العظيم اصعد فوق، اسمع من عندي قريبة راحت بنص الوسط. يلا السوق غير قدامي، شو اسوي؟ ما ادري بعد. اصعد فوق. يا ابو ادم هيك. عصبي ترى، عصبي انا. ها؟ عصبي انا، ما اتحمل. ابو عباس يصوب، ابو عباس استعد استعد. السيف. يلا يلا، عافية عافية. ليش؟ عافية، احسنت. احسنت ابو عباس بعرها. راح يصير المغرب واحنا بعدنا كل شي ماكو. هسه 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 جاهزين. هسه رحمة لوالديك. جاهزين جاهزين. جاهزين؟ جاهزين. الساعة بيش الساعة لوي؟ ساعة بارحة. بالخمسة. بالخمسة. 5 كل شي ماكو. لكن نقرة ما صارت. ترتيب جديد. هلا وي، شنو انا ما مقتنع. لا تذبها. تخيل هذا كله ينكال وانا ما اصيد. تضرب هاي. يا الله. من قبل شوي يتحرك بس تحرك خفيف. هاي مكلبة، لعد كلبها الولد لمنطقة. هو يمك؟ لا بصف. بس مو يمك. ميات الخيط بصف. يا عم يا الله بعيد. طبعا الهدوء، مكان هادئ ما تسمع بيه غير بس صوت مال العصافير، صوت الحمام. البساتين كلش حلوة والله. اسمع صوت الحمام. حلو خوش مكان ما قاعد هذا والله. ليه خليه قاعد ها بشر؟ والله انا ما يجي. خليه قاعد شو قوم يقوم اقعد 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 جاي افتر. متيت قعدت هناك تليت.